اے لوکیشن مزنیں شور ایں۔ اے بھائی۔ السلام علیکم سنگتاں، امید شما دراہ وش برابر ایں۔ باقی شما منی پشتا گندگا تی رش ایں، ٹینٹ جتا۔ اصلا من وتی یونیورسٹی ءِ توکا، یونیورسٹی آف سرگودھا۔ باقی ادا دو روچے یک پروگرام بیتا، زی اسٹارٹ بیتا سنڈے اور مرچی منڈے، مرچی کلاسز آف آں، چھٹی مرچی اور انگا چلگا ایں پروگرام۔ باقی ٹینٹ جتا گندے تو ہر یکے وتی اسٹال جتگیں، اسٹال آنی توکا مختلف ہم زراعت چیز استا، آنی نمائش بوگا۔ باقی پشتا بھائی ادا ہمے ٹیکنیکل چیز ایں، ٹریکٹر وغیرہ، باقی زراعت توکا ہرچی ٹیکنیکل ٹول یوز بی، درا منی پشتا ایراں۔ من ابھی زراعت بارہ ہچ معلوم نہیں۔ پرچہ ما وہ بی ایس ایجوکیشن اسٹوڈنٹ ہوں۔ زراعت والے اسٹوڈنٹ ہستیں گیشتر، ہما زراعت پرنسپل ٹیچرز ہستاں اور کہ اسٹوڈنٹ ہستاں، ہما وتی اسٹال جتگاں ادا۔ باقی مردم رو ایشی توکا شمار درائیں چیزاں پیش دار، چیز چی حسابا۔ باقی اے ٹینٹ کہ ہستا ایشی توکا پروگرام بوگا ایں۔ دوشی پروگرام بوتا میوزیکل اور انو بھی پارٹی نشتگاں، ہرچی گیسٹ ہستا آنی ورگ انتظام بھی ہمیدا۔ باقی ایشی توکا، اے ٹینٹ توکا ہم اسٹال وغیرہ جتگاں، جنریٹر چالو ایں۔ باقی ہرچی ٹیکنیکل ایں، اے درائیں چیز ڈنا ایں۔ باقی مین چیز کہ ہستا نمائش واسطہ آ توکا ایراں۔ روش مار توکا پیش دارن۔ باقی مطلب ادا شما گندگا پشت درا اسٹال وغیرہ جتگا، ادا مختلف برانڈ، جیسا کہ کونیکٹ بھی بوتے یا پھر دیگہ بازیں یا چیز برانڈ چی اسٹال جتگا، مطلب آ گوشگا کہ ما چی وڑا فیلڈ، چی وڑا کسان کہ ہستے کاروبار، چی وڑا مشی آسان کرتے۔ یہ ایل ای ڈی جتا درائیں چیزاں نمائش بوگا، یہ دا چاروں طرفا فوٹو کشوکائی، پشتا درا اسٹال لگتا کہ اینڈا پتہ کسانی اسٹال لگتا کینٹین ہے۔ ہماری یونیورسٹی میں ایگریکلچر میلہ لگا ہوا ہے، تو وہاں پہ مختلف قسم کی نا یہ دکھایا گیا ہے کہ کس طرح پیداوار میں اضافہ ہو سکتا ہے، ٹھیک ہے۔ تو وہاں پہ جدید مشینری بھی دکھائی گیا، اس کے بعد یہ مختلف قسم کے بیج ہیں، مطلب آپ کے سامنے یہ بیج ہیں، اس سے پیداوار زیادہ ہو سکتی ہے، جس سے مطلب کسان کو بہت زیادہ فائدہ ہو سکتا ہے۔ باقی بھئی سرگودھا کہ ہستیں، اشرا کینوں کا شہر گوشگ بی اور شاہینوں کا شہر۔ اور کینوں کا شہر شمے بچارے زیادہ تر مطلب موسٹلی اسٹالانی سرا مالٹا ہستے، مالٹا اسٹال تے جتا۔ پرچہ سرگودھا مطلب ہمیں پھلے وجہ سرگودھا زانگی اور یہ پھل ہم ابھی سارا یہاں پہ پریزنٹ کرنا چاہتے تھے، ٹھیک ہے۔ تو ہم نے اپنے شہر کی سوغات کو یہاں پہ پریزنٹ کیا ہے۔ ہم لوگ آرٹسٹ ہیں تو وہ بھی ساتھ ہم نے تھوڑا سا آرٹسٹک ٹچ بھی دے دیا ہے۔ تو دونوں کو مکس کر کے ہم لوگوں نے یہ چیز یہاں پہ پریزنٹ کی۔ یہ جو ہمارا کام ہے، ہم بیسیکلی ٹیکسٹائل ڈیزائنر کے ہیں۔ تو آپ دیکھیں، ادھر بھی ہم نے فیبرک یوز کیا ہوا ہے اور یہ اس سائڈ بھی فیبرک یوز کیا ہے۔ تھوڑا سا ہم نے ٹیکسٹائل ٹچ دیا اس میں، اور ہم نے کینو کو پروموٹ کیا سرگودھا کے۔ اس سے یہ ہوگا کہ یہ سیڈ ریٹ کم ہو جائے گا اس کا، اور جو باقی جو گنا ہے وہ یوٹیلائز ہو جائے گا، ٹھیک ہے۔ اچھا۔ اس کے جرمینیشن پرسنٹیج 90% ہے۔ جو باقی ہم یہ پورا سیٹ لگاتے ہیں نا، تو ہمیں 100 سے لے کے 120 تک جو ہے نا من پر ایکڑ کے لیے چاہیے ہوتا ہے، لیکن جب ہم صرف برن لوڈ یوز کریں گے نا، تو ہمیں 6 سے 8 من تک چاہیے۔ اے بھئی ادا سیٹ اپ ہے، ادا پشتا اسکرین جتا، ادا ہرچی مطلب ڈنا مشینریز وغیرہ زراعت ہے، ایرا ایشانی انٹروڈیوس۔ پرسپوس ادا بوگا ایں ٹی وی ءِ توکا، درائینانی انسٹرکشن دیگا ایں۔ باقی اودا اسٹال جتگ ات، ما شمار پیش داشتا، مطلب مختلف ورائٹیز ہر چیز زراعت ہستا، درا ہمودا ایر اتاں۔ بلے پروگرام تقریباً نو اختتام بوگا ایں، دو روچ انت جاری ایں اور زی سنڈے شروع بوتا، مرچی منڈے ایں۔ باقی آ ٹینٹ ءِ توکا اسٹال لگتگ ات وغیرہ اور ایشی توکا، اے دومی کہ ہستے ایشی توکا پروگرام بوگا ایں۔ بقایا درائیں انسٹرومنٹ وغیرہ چیز مشینری سامان ادا ایر انت ڈنا نا، ایشانی بقایا پریزنٹیشن ایشی توکا بوگا ایں، سمجھائینگا انت اے دومی ٹینٹ ءَ۔ اور بھائی نو ما وتی ولوگ اختتام کناں اور پروگرام بھی اینڈ بی۔ ما روگاں ڈیسنٹ ہاسٹل ءَ، اودا پرائیویٹ ہاسٹل ءَ، اودا اسٹڈی سرکل بوگا ایں۔ باقی تو بچک سنگت پارٹی شما گندے ہمیشہ نو ما روگا ہاں۔ گڑا ملنے دگہ یک نوکیں ولوگے گوما، تب تک اللہ ءِ میارے۔